بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله المولانا العظيم. تندی باد مخالف سینہ غبرہ اے عقاب، تندی باد مخالف سینہ غبرہ اے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ مرچی بلوچ یکجہتی کمیٹی ءِ احتجاجی مظاہرہ اسلام آباد ءِ خاطرا کہ انصاف بہ بی، بلوچ قوم ءَ را انصاف برسی اور مرچی انصاف ءِ حال ایش کہ ہمے گوشگ بی کہ ریاست ماسے اور اے مئے ماس و گہار اور اے جوان شہ تربت ءَ در کایا، بلوچستان ءَ ہوتے ہوئے اسلام آباد ءَ تک رسا کہ ما ریا کہ ما ہشکتا ریاست ماسے، ما ماسے کٹا ریا، ما ماسے نزدیکا ریا، شاید کہ مارا انصاف برسی، لیکن اے ماسی نہیں، اے ماتوئی اور شی ماتوا ہم اسلام آباد بدترے۔ انتہائی گوں درد و دکھ اور افسوس ءَ گوشگ بی کہ مرچی بلوچ قوم پرچہ احتجاج کنگا ایں۔ ما مجبور اہتگیں، خدا زاں اے تصویر ءَ را سوشل میڈیا ءَ ما گندگا ایں کہ مئے یک ماسی ءَ را اسلام آباد ءِ پولیس ءِ ناپاکیں دست آئی ءِ گٹا سکا۔ اے چارگ نہ بی۔ اور مئے ہما زاگ و جنک، ہما گہار کہ آئی ءِ آستونک درتا سوشل میڈیا ءَ آ ظاہر بوگا ایں۔ اور ہما مئے کسانیں جنک واہ و پریات کنگا ایں۔ اور ماسی گشتا ہمے پیما کہ فلسطین ءِ تہا اگر اسرائیل ظلم کنگا ایں تو بلوچستان ءِ تہا اور اے ریاست گوں بلوچ قوم ءَ ہمے ظلم۔ انچو کہ اودا ما آواز چست کرتا اسرائیل ءِ خلاف ءَ، ظلم ما زی گشتا ظلمے، چاہے فلسطین ءَ بی، کشمیر ءَ بی، بلوچستان ءَ بی، دنیا ءِ کجام خطہ ءَ، کجام قوم ءَ گوں ظلم بی، ظلمے۔ اور اے ظلم بلوچ ءَ اور زیادہ بوگا۔ تو ریاست ءَ را 2006 ءَ بگر تا 2023 ءَ تک صدانی حساب ءَ آئی بلوچ نوجوانانی مسخ شدہ لاش دور داتگا۔ اور بلوچ قوم ءَ را اذیت داتا، لیکن تحریک پہ مردمے جنگ و کشگا ختم نہ با۔ اور توانائے با، اور زوراور با۔ اسلام آباد ءَ را وتی پالیسی تبدیل کنگ لوٹی، بدل کنگ لوٹی، ورنہ اے حالات کہ ما گندگا ایں، دگہ یک بنگلہ دیشی بلوچستان جوڑ مہ بی۔ ہاں، بلوچ قوم، اے خوف اور ترس بلوچ قوم ءِ دلا درہتا اور دری بکا ہم۔ ساری ءَ نوجوان آتاں بیچارہ ترستا لوٹی نقاب جت۔ مرچی من گندگوں کس ءَ را نقاب نہ جت۔ اور خوف اور ترس آیانی دلا درہتا۔ اور اے منی ماس اور گہار و منی جنک کہ ایشانا وتی براسے پسے تصویر اور فوٹو گونا، اے پرچہ اہتگاں، اے واسطہ کسی ءَ را 4 سالیں، 10 سالیں، کمیں بیشیں، ایشانا شما بیگواہ کرتگاں، اے لاپتہ ہاں۔ اور ایشاں اگر جرمے کرتا، عدالت ءَ پیشش بکا۔ اے واسطہ ریاست ءَ را پالیسی تبدیل کنگ لوٹی، پہ بلوچ قوم ءِ خاطرا، پہ بلوچستان ءِ خاطرا، اور بلوچ ءَ را یک مشت بئیگ لوٹی۔ مرچی ہنچو کہ شما یک جہتی ءِ مظاہرہ کرتا، ہمے پیما یک جا یک مشت ببی۔ مارا ہمے تانا دئیگ بی کہ علماء ہچ کنگا نیاں، علماء گون نیاں۔ ما سی گوں ظالمانی ہمراہ نہ بوتگاں، گوں مظلوم ہمراہ بوتگاں، ہنگا گوناں، گوں آئندہ ہم انشاءاللہ گون۔ ما بلوچیں، عالم ضرور ہستیں، حافظ ہستاں ما، لیکن ما بلوچ قوم ءَ چی تعلق داراں۔ ہمے مئے سرزمین ایں، ہمے مئے عزت ایں، ہمے مئے ننگ ایں، ہمے بلوچستان مئے ناموس ایں۔ اے درا مئے زہگ ءُ مئے ماس ءُ گوہار اَں۔ چو یک عالمے ءَ را وتی گسا چین ءُ سکون ءَ نندی، آرام ءَ وسپی، تو آئی جوانیں زہگارا چست بکن، بیگواہ بکن۔ اے امرے ترا فطرتاً ظالم خلافا پورا بلوچستان نو بغاوت بی۔ زکنی ءَ بچار، استقبال ءَ، ڈی I Khan ءَ بچار، تونسہ ءَ بچار، خلاف توقعات بلوچ قوم میزان ءَ۔ اقتدار ءَ را، خدا را، بلوچ قوم ءِ سربرا ظلم باز بوتا۔ اے ظلم ءَ را ختم بکن، وتی پالیسی ءَ را تبدیل بکن، ورنہ اے تحریک طوفان شکل اختیار کن۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔